صاحب ہور اچھے بال ہور، چنگی کٹنگ کرنے۔ اور نکے بال چیک کرو۔ ہاں، نکے بال چیک کرو میرا۔ اے بال کٹے نے۔ زبردست چنگے بال کٹنے۔ ساڑا نمبر کہڑا لاسو؟ تساں نا استقبال جی۔ اچھا۔ تساں لیٹ ہوئی گئے، پہلے تساں نے نمبر تیار سی۔ چلو جی۔ رات پہ نہیں گئی۔ موسم بارش اتنی رہی، شدید قسم دی بارش رہی، سردی بھی ہے، باہر نکلنے کا دل ہی نہیں کرتا۔ اتنے بڑے ماشاءاللہ۔ اے جناب، اے بڑا اچھی کٹنگ کرنا جی جناب۔ عابد علی صاحب، اے چنگی کٹنگ کرنا۔ اے جیڑی کٹ ہونی نا، اس نے بھرا کنگا آیا سی، آپ والا۔ اچھا۔ زیادہ بندے استعمال کرنے۔ یہ گل بالکل۔ آپ والا کنگا جیڑا ہے، اے چنگی۔ اچھا۔ اے اس کا پشتا بھی تے نا۔ اچھا۔ یہ اخبار ہے، مطلب زیرو ہے۔ یہ زیرو ہے۔ ہاں، یہ زیرو ہے۔ یہ مندری بھائی نے۔ ہاں، مندری بھائی نے۔ چلو جی، شوق تساں نے ہر پورے میں جائز۔ ماشاءاللہ، شام نا ٹائم آ، اے تکی سکنے ہو شام نا ویو۔ نیوز جی سارا کیمرہ پھیرو، اے کوٹھیاں مکان شکان دسو، اے کنکاں نا وی ویو دسو۔ ماشاءاللہ، کتنا خوبصورت نظارہ آ۔ اچھا موسم ہی آج، بڑا سردی رہی، بارش کافی دن ہوئی ہے لگی سی، آج تو دھوپ نکلی ہے۔ بڑا اچھا موسم۔ بڑا زبردست ہے جی۔ کنکاں شنکاں تکی سکنے ہو کہ سریاں وی نکلی وی۔ تے جناب کہ گئے سے بندے ایک نے گھر گھوڑیاں نی ویڈیو شیڈیو بنانے سے، مگر او وی تے پھر واپس آئے ہم نے آنا کہ کل سویرے انشاءاللہ اوہی ویڈیو بنائی جا رہی، تاکہ او گھر کونی سے، انہاں نے مرے تھوڑا جہا لیٹ وی ہوئی۔ تے پٹرول اج نہیں لبنا سا جناب۔ آزاد کشمیر پاکستان نے وچ پٹرول بند آ، پٹرول نہیں ملنا پیا۔ چلو، اللہ بہتر کرسی غریب عوام واسطے وی۔ تے انہاں کی اپنا حق ملا، مگر پٹرول کوئی لبنا سی تے بڑا اوکھا تھا۔ بڑا زبردست ماحول آ جی، بھائی تعریف ہور وی اچھنے پے۔ جی جی، بسم اللہ کرو۔ ٹھیک ہو؟ کیا کریے جی؟ میں نے کہا تھا کچھ بھی بھائی تعریف ہور آئی ہے۔ سناؤ، تے ٹھیک ہی؟ کدھر جائی رہے ہو؟ اللہ۔ ڈھابے نی ویڈیو ہوئی ہی نا جناب۔ ہاں۔ او ایڈ کیتی ویڈیو۔ زبردست جی۔ Hey there. Yeah. Subscribe to my channel. And also press this bell icon. عابد جانی صاحب، بال انہاں صحیح کٹسو انہاں نے، نکے عزیز۔ تے ادھر حافظاں انہاں کوئی لا تے۔ زبردست، عابد ہوریں صحیح کری ویڈیو بنانی جی، عابد جانی ہوریں۔ میں آخنا یو کے وچ وی ہن تاں اے نمبر کٹی جان۔ ایہہ گل ہی، جانی جی۔ السلام علیکم، پھر ٹھیک ہو؟ اے تکو جی ویکس، اے گرم ہونی پی، اے لاساں جنے کی، تے اے آن کیتی وی، اس نا آیا کہ بال شال جیہڑے ہونے نا، اے مڑی واپس نہیں اچھنے جیہڑا پٹنے ہونے۔ تے ہور تساں کی دسنے آں، اے بال انہاں نے کٹنا پیا آ، انہاں تھوڑا جہا ٹائم آ، بس اے تیار ہوئی گئے۔ تے اے جنے نے بال کٹی رہیا آ، انہیں اے سائیڈاں تکو۔ یو کے چ اے مشین بہت مشہور ہی، اے تکی سکنے ہو۔ اے ادھر کول آنو، میں دسنے آں کہ اے بالکل اس طرح محسوس ہونا کہ بلیڈ نہیں جیہڑا نا، بلیڈ لگا ہوا، بہت زیرو ہی ہے۔ بہت چنگی چیز ہے۔ اے پاکستان وچ ہر بندے کول جیہڑا کم کرنا ہے، اے گھننی چاہیے۔ بہت چنگی چیز ہے۔ اے بال ہن اپر انہاں نے چھٹے کرساں۔ ہن مطلب پچھنے آں اساں کہ اتنے ٹھیک ہے یا ہور ہولے کریے، تساں کیا آخنے ہو جی؟ اتنے ٹھیک ہے، ہور ہولے کراں؟ آنے اگوں برابر کرو، ٹھیک ہے۔